ہاں، کہودا چیزے روچے من ترا گندگا چو ملور ملور ئے، خیر ئے؟ گپ چی ئے؟ آؤ جمیل جان، تو منی زاماتانی حالا سرپد ئے، من ترا چی بگوشاں؟ ہی، گڑا کہودا؟ ہر روچ اشانی جنگ و جاکا ہمسایگ و تنگ کتگاں۔ ہی، کہودا ما ترا ہما روچی گوا، بلے تو منی گپ نزو۔ ہئو جمیل، برے برے مردماں دیر چارگ لوٹی۔ ہئو کہودا، بلے مردم ہچو ہوں دیر مچاری کہ وتی نزیکی چیزاں ہم مگندی۔ صحیح گوشے تو، من ہو اے بابتا جیڑتا۔ ہی، گڑا کہودا نی تو چی کنگ لوٹے؟ ما وتی کتگیں ردیاں آپسری ءَ سر کنگ لوٹاں۔ ہئو کہودا، چون باریں ما تئی گپ نہ پہمیت۔ ہئو جمیل، منی زاماتانی جنگ و جاکا نی منی صبر ءِ اپسا دم برتا، چد گیشتر سپر کت نہ کن۔ نا کہودا، چشیں فیصلہ ءَ مکن کہ آئی ءِ آسر بغیر کہ افسوس ءَ دگہ ہچ مہ بی۔ گڑا جمیل من چی بکناں؟ ہئو کہودا، اشاں آوکیں وہد سرا وا یلو دے، وہد وا یک فیصلہ ءَ کن۔ مچا مارا مان نیاری ناکو ڈولا۔ تو اڑے بس کن، یکے مارا پادا کشت، دومی تو ہچ رپتک۔ گڑا گپا من گوش دے، موشے مچکی سر سچے نوڑا نہ کو نا یار۔ اشی یا پورا گوشگا ڈیگی وارتا وا۔ یکے ایشے دب چوک چوک تا۔ پورا شگا تمبورگے۔ بیا بہنے۔ ہاں، واسطہ ناکو حال آنگو بس۔ حال ہنگرے تے دپ چوٹے تے کلا حال آنگرے۔ ہاں۔ واجہ، یہ ہمیں ہی نہیں نشتا۔ بلے ہمیں ہی ہیں۔ ڈبلیو ہیں، ہی ہیں، سی ہیں۔ ہی ہیں۔ ہمشی۔ یہ کلام کی وہاں زانا شی ناکو سوری تو مرچی۔ سوری نگا۔ ناکو کلا نہ گندے حجاب مکے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ وشے شما جوڑے؟ وشے برابرے۔ ڈاڈے۔ یہ کایاں؟ یہ سائیں منی زاماتاں۔ مارگوہی۔ مارگوہی چون چیر کوئی؟ ہر گپ چی ہی۔ لاپا اتکا نگندی پورا بیٹک سر جائی، مارا گوشی۔ بلند ہمدا۔ شما اے لوگ ءَ چی کنے اتکے؟ مارا ڈاکٹر گپور ءَ را داتا۔ گوشی شی چوٹیں دپ علاج بی۔ بزگیں پدا۔ و نگن یہ وارت نہ کن۔ شی ٹوساں مینے، مینے، مینے دیں۔ انگا لبز لیتاری ایر نرواں۔ مارگو ہی خدای بیماری۔ ای ایشی عادتیں۔ ای نی چی عادتے؟ ہاں؟ ای نی شریں عادتے شے گو، ای مزن گوکے۔ اچھی چنڈکی لاپے پاچے دی پر ای نہ کن۔ چی گوشے ماجد تو؟ ہمیں وڑیں۔ تو مارا کم کے زر بدے گو، ما شے کراچی ءَ بریں۔ ہاو کہ منی کرا زر رتکگاں، من نرگشیں لوگ کپیاں، دروازہ کھڑکی ءَ پن نیستے۔ تو وڑا اشیا بچا اس طرح کم بازا کن۔ شی دپ پورا جگی لپتا۔ اینا ورگی وارت کن۔ ما شیلانچ وری گری۔ شیلانچ وارت نہ کن۔ شیلانچ وڑا آپ کنے بدیتے۔ ناکو تو مرچی دگوڑیں گپ جنے۔ اشے دپ کے پچ نبی مچو تو شیلانچ آپ ما کنے سے۔ گوشانی ما کنے۔ ڈاکٹر چارتا گوشی اشی دپ انچو حراب نئے۔ علاج بی بس کمو سلپ ایں۔ ای، اگاں اشی دپ سلپ ایں، سوروا برتے، مستری رشید کرا دو ہنتوڑی جنت شر بی۔ ماجے، یہ عقل جد مانے، یہ دپے، یہ گاڑی ویلے نک دو ہنتوڑی جنت سیدھا بی۔ اشی ہم جنا واجہ۔ اے نا بیلے نی پسٹا اے جنانے، جنانے۔ پسٹا ایتی، پسٹا ایتی۔ منی مردم یکے توے واجہ۔ آؤ، آؤ۔ تو صبح گین وتی جاگہ نسرگاہی چے مرگ کبسا کتا؟ یہ لاپ، لاپ نی۔ ای، او ای۔ شہر دی لاپا چون روچ پروچ فٹبال کا گوات گرانے۔ بیمار ہے، بیمار۔ بیمار ہے؟ او، بیماری وجہ چہ کم گوات گپتا۔ ای، واجہ تو دست دے، دست شو۔ دست جا۔ یہ کماشے مردے شما گتا سبک کتا۔ شما مردم جند نہ ہوا۔ ابا، من ترا نگو دوشی زر بدم، تو بتر روگا آیاں۔ ادا نشتگے تو چی گوشتا من ترا نگنداں؟ سجیں بازار من دو بازار کتا۔ تو اتکے ادا ٹپتگے مراد لوگا۔ شرک من اشتگاں اعلان نکتا۔ تو چی گوشتا من ترا معاف کناں؟ منی زراں بدے، منی درستی سنگت روگا تربتا۔ ای، اشیا منا درگے۔ ہمو شابے کلاتا چی جو جنانے ہمدا اتکگے۔ ابا جلدی کا زر بدے، گاڑی درائیں رواں، پش کپاں، تو من بڈوک نے برے۔ تو تربتی سامانے نئے۔ ترا ما ہما رندے ہما ہفتگا ترا تربتا ما بو گو، تو گار بیتے گڑی چوکا، تی شوہازا میں دم بو۔ پدا شوہا، شوہا، یا ریڑی سرا نشتگے، ہمدا موز ورگا ہے۔ یہ نہالی تربت روگی ہے۔ تو تربتا مرو، تو ہمدا بی، تو مارا بیماری داتا، لاپا چاہیے۔ یہ لاپ منی تئی وجہ چہ یہ وڑا جلندر بیماری گپتا۔ اے، تی لاپ ما کتا؟ تی لاپ وا گوا گپتا، ٹریکٹر ٹائر آئی رے۔ جمیل جان، یہ وش گپ کئے؟ یہ وش گپ؟ آؤ۔ یہ وش گپ منی چوکیں۔ واجہ۔ ہاں۔ او واجہ۔ پت وئی ہے، چوک وئی ہے۔ ہاں نا، انگا ناکو ذرا باز دگہ نکاں۔ شدا پروشگا روز بن پاولیں پروشتا۔ کمو زر مارا بدے، ما شے بریں علاج کنے۔ واجہ منی مردم یکے توے کمو۔ مانا نا زیادہ مکا من گریوک کا ضعیف دلی ہاں۔ ماجد، ای ناکو چو زر نہ دا۔ ہاں۔ شاٹا روان، وام جن بزگیں آ مردمے کہ دنیا توکا ورگ وارت نہ کن، آ دگہ چی کت کن، آ؟ ہاں، بالکل۔ چی گوشے؟ برنے بیگا چاکر جانا ٹکٹ کنے برنے بزگیں یار۔ ناکوا اشترا بزگ نہ کن۔ تو اڑے بس کن، ما اے صباحیگیں اتکے تو مارا سردار دے داتا، پورا گوابزی ڈنڈورے وا۔ چونے ترا؟ بس کن ترا انی بیڑیا کنا کشاں۔ من شیطان ارمگاں۔ زنا چرسی ہم تو منا بیڑیا کنے او کشاں۔ کشاں ترا ما، اڑے ما شریں مردم کشتگاں تو کئے؟ تو چک وزانا ادا میں کرا گڑا گڑا مکا ما وتی مسئلہ وتی کا ما انگو مانگی شدگے، شی دپے علاج کنے، انگو تی چکیں، پر رکھیں چکت کا ابا، زر بدے، تربتا نو۔ ہدایا چار، تو نی تربت سامانی ئے، تو ادا بلو ءَ گار بے۔ او دگہ بری تئی پت ادا نہ مری، کئے تئی لوگا مود زرے بگری۔ جی گوشے شما۔ بالکل ہمے وڑیں۔ وارے، او وارے۔ ہاں۔ پدا پچت چک دوئے ہی ہو۔ گندے، ای پت چو اصلا دوئیں گپتنے بری کتے نا۔ اے وا اچو کتے نا، بری کتے نا۔ آو اتکا میں کر رہا گڑا گڑا کے پر۔ ابا جلدی کا زر مار بدے، مرا لوگا۔ یا تو ہنگام تا اوشتاتے۔ بجار تو زر دے۔ ترا نوشا من برو لوگا۔ مردم توکا تمام غیرت کاشتا زر بدے، زر بدے۔ بیا دم کو چوکی بے۔ ابا ما جنا۔ او ترا من مجنا۔ گروکی تو پتاتی۔ استاد پت چو مڑتگا۔ ناکو بابا ووٹ دیا۔ ما دے پت چو مڑتا ہوا۔ تا بابا برو وت گیشینے، اگا اشیا گیشیتے ما دست نگو زر بدش کراچی برے۔ یہ وت کچیت نہ کن، شے کجا گیشیت کن؟ ما کجا، ما وہ ٹانکا والا مردمی ہاں۔ ما کجا رواں اودا؟ ما سائے برا ٹانکا کتگاں۔ تو ٹانکا کتگاں، ما پاد شی گون نہیں۔ یہ پاد برو گیشی نانے۔ تو برو۔ ابو، ابو تیر کو۔ بلی ناکو چنائے ما شی چوکے ٹیلا دیتا مردان جنی چوکے۔ تو انگا ہچ مگوش بنت۔ ترا ردی لٹ گپتگو ما وا گیشی تا نہ کنے۔ اگاں تو من پتے، ما ہوں تی چکاں۔ ای، شما منا مردمان توکا جا۔ ما دجتی، ما او ٹانکا والا ہی ہاں، پاد اتک نہ کنا۔ جمیل جان ترا چوکا جات۔ میں زاما تو لانگو لوچا و شرابی ہاں۔ ترا چوکا جا پادا۔ شاباش، شاباش۔ میں حسین نبی کراما گتا۔ کودا۔ چشیں اڑے شومیں چوک، لا، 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 لا۔ چوک اللہ انچیں منا بدا، زامات ترا۔ برابر با۔ لا، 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 لا۔ اڑے چشیں نالائکیں چوک، ابو۔ آنی وجہ چوکا نہ زامات۔ زر واسطہ وجہ چوک زامات مرچی، لا، لا۔ ارے، ہاں۔ ارے۔ ای۔ گڑا من دپ کراچی شر بی۔ اڑے گنتریں دپ شر بی تو ماجہ ایشی اچھا۔ تئی دپ برابر انت کہ ہچ نہیں، بس کم تو لپتا۔ اڑے گڑا دستا۔ تی داس بابا شر بی دپو وجہ چی کمو دپ چو سلپ پہ نا۔ رند شر بی۔ واللہ یہ حالت مت کجا دیت کنا ما وریں ہارگا تو ہارگی وارت نہ کنے۔ او نو۔ یکے مردمانی شما ہے واللہ۔ آو واللہ چاری۔ تم بازا کنگے پورا مشکی تلکا گپتا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ مارا کودہ را داتا۔ کودہ گوشی شی دپ کمو لپتا کراچی ہے برے علاج کنگ واسطہ۔ گوشی برو من ناما گرے شور 5000 کلدار داں۔ پکا شمارا کودہ را داتا؟ دروغ تو نہ بندگا شما؟ حاجی ذرہ بدے گو شما۔ 5000 ایرام شما بدے گو۔ کودہ لوٹتگا۔ بس دپ چوٹے نا، میں علاج کنے شمارا ہوں ثواب رسی۔ دو سے روچا بعد کودہ شمارا ذرہ دا شر۔ پریشان مبے ما۔ اللہ خیر کن، اللہ وش کنا۔ سیٹھ پکا کودہ را رہتے تو زر داتا؟ او کودہ ادا کھاتا پچے ہمشکا لوٹتا نا شیا۔ کھاتے تو کا لکھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما پہ خیری من لوگ پہ اتکے؟ او، ما خیری اتکیں۔ اچھا، اے زامات وتی تو را داتگاں؟ مئے کرا سوبی زر و بدل زرتا اشاں؟ او، سوبی اتکا تی لنگ و لچے زامات، تئی نامے گپتا، مئے کرا زر زرتا۔ اناں ما کدی سہیاں؟ یکے دروگے بندی کہ شما زری دئیتے؟ تو پکا سہی نہ؟ ما وتی زر کیا بگرے؟ من چی زاناں؟ یکے منا ایشانی لاپ سریں، دومی بچکارا من ایشانی واما بدیاں۔ گڑا مئے واما کئے داں؟ بگرے لانگ لوچانا، ہمشاں وام کتگاں بدینتے۔ چہ تئی نام گپتا؟ من نامے گپتا اور دئیے تو؟ تئی نامے گپتا، معزز مردمی تئی نامے گپتا ما دئے نے۔ اے لنگ لوچا مانی کجا درگیجیں؟ شانی یک ٹکانے نے، ما کجا شوازے بکنے؟ منی کرا زر نے، برو شوازے کنتے۔ عالم جان، منی حالا ادا پادا نے، برے شوازے کنے چارنے۔ چل، چل نے۔ برے۔ کلاں بجائیں لانگ لوچاں، اے زامات نہ بیتا من سرا کپتاں، بلا و بد بیتا من سرا کپتاں۔ بلے چاروکاں، مئے نیمگا چی السلام علیکم۔ شمارا چارگا ئے اور مئے حوصلہ افزائی کنگا ئے۔ و ما امید کنیں کہ شمارا انگت چارے، انچو مئے ہمراہداری کنے۔ و ما شمئے لک لک منتواریں۔ او ما منتواریں شمئے سنگتانی، شمئے براتانی، شما مارا چارگا ئے، مارا دلبڈی دئیگا ئے۔ و خاص کر ما پارس زامرانی منتواریں، مارا فون کاں و مارا دلبڈی دا۔ و شما مارا دلبڈی دئے، ما دیما روان کنیں۔ این اے گروپ فلمز مئے چینل نام ہے، و سبسکرائب بکنتے و کمنٹ بدیے۔ اور شیئر بکنتے دیما بھی۔ گھنٹی جنگا بے حال مبے۔ ما ہر وہدا چہ شمارا ہمے امید کنیں کہ شما مارا چارے و مئے حوصلہ افزائیا کنے، مئے ہمراہداریا کنے تاکہ ما دیما برویں و ما شمئے لک لک منتا گریں کہ شما مارا چارگا وتی وقتا قیمتی نے مارا دئیگا ئے۔ یہ شمئے دلبڈیاں کہ ما ادا اتکو سریں۔ اللہ شمارا سلامت بکن، مدام خوشحال باتے و غم پریشانی ہچ مگنداتے۔ گلیں چاروکاں، یک گپے دگہ کہ اگاں شما مارا چارگ لوٹے، اگاں کسی ءَ دیتگاں یا کہ نہ دیتگاں، انگا مارا چارگ لوٹی، گڑا آ مئے چارگ طریقہ ہمیش انت کہ این اے گروپ فلمز ءَ اشی توکا مارا بچارے، بگندے، مئے درائیں ویڈیو یعنی کہ ہمشی توکا ایر ءَ شما مارا دیت کنے و چارت کنے۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، شیئر بکنے اور کمنٹ بھی دیے، لائک بھی دیے۔